او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے مینوں رسوائی۔ او یار تیݙی وے مینوں رسوائی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے مینوں رسوائی۔ او یار تیݙی وے مینوں رسوائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق کوں وکھری ڳالھ نال ݙیہدے پیو۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تو پلیز ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں پریس چا کریسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں نوٹیفکیشن دے ذریعے مل ونڄے۔ اڄ دی ساݙی ویڈیو دا موضوع ہے کہ پاکستان دے اتے انٹرنیٹ پابندیاں لاوݨ دا سوچا ویندا پئے۔ سب کنے پہلے ذہن وچ رکھسو کہ دنیا دے انٹرنیٹ the مرکز و محور امریکہ وچ ہے۔ میں تہاکوں ڳالھ سمجھاوݨ واسطے ݙساواں، کجھ عرصہ پہلے سادہ لوح لوگیں کوں ای میل آندی ہئی کہ تہاݙا ای میل گوگل دی طرفوں قرعہ اندازی دے وچ اتنا لکھ ڈالر انعام حاصل کیتی پئے، تساں ساݙے نال رابطے چ آؤ۔ لوک رابطہ کریندے ہن، اوندے وچ اے آکھیا ویندا کہ انعام تساں تک پہنچاوݨ واسطے اتنی ڈالر ساکوں ضرورت ہن، درکار ہن، او جیڑھے ساکوں بھیج ݙیو تاکہ انعام تہاکوں بھیجا ونڄ سڳے۔ اوندے نال اے تھیندا کہ سارا ڈیٹا انہاں دے ہتھ وچ آ ویندا ہا، تے تہاݙا اکاؤنٹ وچ اگر کجھ پئی ہوندی، تھوڑی دیر دے بعد او صاف ہوندا ہا۔ ولا کجھ عرصے دے بعد ݙوجھا فراڈ اے ہے کہ ای میل آوݨ پئے ڳئی ہے تہاکوں کہ میں فلاں ملک دے وچ عورت ٻولیندی پئی ہاں، میݙا شوہر ہے جیڑھا فوجی ہا، او فلانے ملک دے وچ ہا، اتھاں اوکوں ڈیتھ تھی ڳئی ہے۔ ہݨ اوندے اثاثے جیڑھے ہن، او بینک دے وچ ہن، ہک وݙی اماؤنٹ ݙسی ویندی ہے، وݙی، کہ او پیسے ہݨ میکوں براہ راست شفٹ نہیں تھی سڳدے، ہک ملکی قوانین دی مجبوری دے تحت۔ لہذا تساں اپݨا بینک اکاؤنٹ ݙیو، میں تہاݙے اتے اعتماد پئی کریندی ہاں، اے پیسے تہاݙے اکاؤنٹ وچ ہوسن، ولا تساں میکوں ݙے ݙیوائے، اوندے وچ ادھا یا تریہائی پیسے حصے دی آفر کیتی ویندی ہے۔ میں مزے دی ڳالھ تہاکوں ݙسائی ونڄاں کہ اس قسم دے فراڈ دا شکار تہاݙا سابق ایم این اے جمشید دستی وی تھی چکے، تے ساݙا ہک سیاسی ہمسایہ یونین ہے وستی رندان، اوندے سیاسی گھرانے دے نوجوان ایں فراڈ دا شکار تھئن اور 20، 25 لکھ روپے تقریباً کھوا چکن۔ اس قسم دیاں ای میلاں پہلے افریقہ دے ملکاں دے وچوں کیتیاں ویندیاں ہن لوکاں کوں، اور اے ہک انٹرنیٹ دا ٻہوں وݙا مالیاتی فراڈ ہا۔ ہݨ تساں سݨیا ہوسی جیڑھے ٹرمپ الیکشن جیتے امریکہ دا صدر، الزام لڳا کہ انٹرنیٹ دے تھرو روس نے مداخلت کیتی ہے ساݙے اپݨا ایندے وچ، الیکشن دے وچ۔ جیڑھے ویلے جو بائیڈن آئے صدر، انہیں ایں چیز دے اتے ریسرچ کیتی ہے اور کجھ ایسیاں چیزاں، کارگزاریاں دے شواہد ملن جیڑھے ایران دے وچوں تے تہاݙے پیارے کراچی دے وچوں کیتے ڳئے۔ اوندے بعد میں آہداں کہ جیڑھی ثاقب نثار دی ہک آڈیو آئی ہے نواز شریف دے متعلق، تے احمد نورانی اوکوں شائع کیتے، اوں ہک امریکن کمپنی کنوں فورینزک کروائے، بعد وچ اوں آڈیو ریلیز کیتی ہے۔ اوں امریکن کمپنی کوں، فورینزک کرݨ والی کمپنی کوں اتنی ای میلاں ڳئن جیڑھیاں دھمکی آمیز ہن، گالم گلوچ دے متعلق ہن، تے اوکوں تھریٹ کیتا ڳئے ای میلز دے وچ کہ انہیں the system ٻہہ ڳئے اوں کمپنی دا۔ اوں کمپنی تے تنگ تھی کے اسٹیٹ ڈپارٹمنٹ کوں آکھے کہ ݙیکھو اے کیا سسٹم ہے۔ جیڑھے ویلے انہیں دی ݙیکھ بھال کیتی ڳئی ہے، او ای میلاں وی پیارے پاکستان وچوں ویندیاں کھڑیاں ہن۔ اچھا، ولا جیڑھا ہے اوندے علاوہ اے ݙٹھا ڳئے کہ ہک ڈاکٹر ہا، اے تاں مقبوضہ کشمیر دا، لیکن او رہائشی جیڑھا ہے ہݨ ہیں ویلے امریکہ دا ہے، او ماہر امراض دل ہے، او فیاض شال اوندا ناں ہے۔ او ایں ویلے ہک امریکہ دے وچ میڈیکل یونیورسٹی ہے، اوندے وچ او ہیڈ ہے اوں ڈپارٹمنٹ دا۔ اور او اتنا قابل معالج ہے کہ امریکی جیڑھے ہن سینیٹر، او ہوں کن علاج کرویندن۔ امریکی سینیٹر ساݙے سینیٹر کنوں مختلف ہے، مطلب ساݙے سینیٹر ذہن وچ رکھو۔ تے یعنی او کافی اثر رسوخ والا آدمی ہے اور امریکہ دے وچ اوکوں لیجنڈ سمجھا ویندا ہے۔ او ہک دفعہ نواز شریف دا جلا وطنی دے دوران جدے دے وچ معائنہ کرݨ ڳیا ہا۔ او ہیں ویلے امریکہ دے وچ ہے۔ اوں نے پچھلے ݙینہہ ہک رپورٹ جاری کیتی ہے نواز شریف دے بارے۔ اوندا تشخیص کروایا ڳیا ہے۔ اوندے بعد جیڑھا ہے اوں ہک رپورٹ جاری کیتی ہے، اوندے وچ ٻئے ڈھیر سارے انکشافات ہن۔ ہک انکشاف اے وی ہا کہ اینکوں ترائے دفعہ زہر ݙے کے مارݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ تے یار جیڑھے ٻیٹھے ہن ایݙو پاکستانی، ہݨ میں نہیں آہدا کون ہن، انہیں او چوتا ٻدھے۔ او ای میلاں کیتے نے، اوندی نہ دھی چھوڑی نے، نہ بھیݨ چھوڑی نے، نہ ماء چھوڑی نے۔ او پریشان تھی ڳئے کہ اے کیا ہے؟ اوندے وچ لائف تھریٹس وی ہن، مطلب ڈس ریسپیکٹ we کیتا ڳئے، گالم گلوچ بے تحاشا کیتی ڳئی ہے۔ اے ہک بریگیڈ ٻیٹھے نا، گالم گلوچ بریگیڈ، او شروع تھی ڳیا اپݨی کارگزاری کوں۔ انہیں تنگ تھی کے امریکی ریاست کوں آکھیا کہ ݙیکھو اے کیا تھیندا پئے۔ او وی پیارے پاکستان وچ تھیندا کھڑے سارا کجھ۔ تے ہݨ جیڑھا ہے نا پاکستان دے متعلق، اے فیصلہ جلدی آوݨ والا ہے۔ اوندے ممکنات وچوں ہے کہ امریکہ پاکستان دے اتے انٹرنیٹ پابندیاں لا ݙیوے۔ پابندیاں اس قسم دیاں ہوسن کہ تساں ای میل جنریٹ نہ کر سکسو پاکستان وچوں، جیڑھی ٻہہ کے 2 منٹ چ بݨیندو تے چل ماہیا۔ میں تہاکوں اے سمجھا ݙیواں کہ بعض ملک اتھورائزڈ ہوندن، جیویں فیس بک مونیٹائزیشن پاکستان وچ نہیں تھی سکدی۔ اگر انہاں آئی پی ایڈریس یا ہینڈلر کہیں ٻئے ملک وچ ٻیٹھے، ول تساں اوکوں مونیٹائز کروا سکدو، ادروائز نہیں کروا سکدے۔ ایویں تساں ای میل جنریٹ نہ کر سکسو، ڈیٹا پراسیسنگ بند تھی ویسی۔ بیشتر کافی سارے نوجوان جیڑھے ڈیٹا پراسیس کر کے روزگار حاصل کریندن۔ تے امپورٹ ایکسپورٹ دا جیڑھا بزنس ہے، تاجر کمیونٹی، او بیشتر ای میلز دے تھرو جیڑھی ہے کیتی ویندی ہے، اوندے متاثر تھیوݨ دا بے پناہ خطرہ ہے۔ اللہ کرے اے پابندیاں نہ لڳن۔ ہک دفعہ ولا ریکویسٹ کریساں، میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ نویں کہیں انفارمیٹو ویڈیو تک میکوں اجازت ݙیو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔